هڪڙي علائقي ۾ هڪڙو غريب نوجوان ڇوڪرو رهندو هو. محنت مزوري هتان هتان ڪندو هو، پنهنجو جان وغيره هلائيندو هو. ڏينهن وقت گذريا، هن ڪئي هڪ ڇوڪري سان شادي. هاڻي زال مڙس ٻئي رهڻ لڳا، شادي هن ڪري ڇڏي. ڏينهن وقت گذرندا رهيا، هن کي هڪڙو ڇوڪرو ٿيو. ڇوڪرو اڃا ننڍو هجي ته هاڻي انهي علائقي ۾ هنن جو جان وغيره هلي نه. ته ڇوڪرو چوڻ لڳو پنهنجي زال کي ته ڳالهه ٻڌ، هن علائقي ۾ جان وغيره گذر ڪو سفر آهي ڪونه، هلون ٿا ڪنهن ٻئي هنڌ، اتي پنهنجو جان وغيره هلايون ۽ اتي ئي لڏو کڻي هلون اتي ويهون. سو هاڻي هي زال مڙس ٻئي ڄڻا نڪتا اهو علائقو ڇڏي اها بادشاهي ڇڏي. هاڻي هلندا اچن ٻئي زال مڙس ڇوڪرو هنن سان گڏ هجي. سو هاڻي هلندا اچن هلندا اچن ڪئين علائقا هنن جهنگ جهر لتاڙيا اچن پيا هاڻي ته هڪڙي رستي سان هنن جو گذر ٿيو ته اتي هڪڙو هجي تمام وڏو وڻ، ٿڌي ڇانو هجي، مائي ٿڪي پئي هن واري، سو مائي چوڻ لڳي ني سندس مڙس کي ته ڳالهه ٻڌ مون کي اڃ تمام جام لڳي آهي، تون ڏسجي اگر ڪٿي پاڻي ملي وڃي ته پاڻي ڀري آ ته جيئن آئون پيئان، مون کان هاڻي پنڌ نٿو ٿئي. ته مڙس چوڻ لڳو اهو ڇوڪرو ته چلو ٺيڪ هي تون ويهه انهي وڻ جي هيٺ ڇانء ۾ آرام ڪر ته جيئن آئون تنهنجي لاء پاڻي کڻيو ٿو اچان. هاڻي اهو ڇوڪرو نڪتو پاڻي جي تلاش ۾ هتي هتي پاڻي ڳولڻ جي لاء اهو رستو وٺيو پيو وڃي ته اڳيان هن کي هڪڙو فقير گڏيو. اڳيان هڪڙو هن کي فقير گڏيو سو فقير کان هي پڇا ڪرڻ لڳو ته فقير سائين ڏي خبر هتي ڪو ويجهو آس پاس ۾ ڪو پاڻي آهي يا نه؟ چي ابا هتي ته پاڻي ڪو آس پاس ۾ آهي ڪونه پر ٿورو پريان اڃا نڪري وڃي هڪڙو تلاء آهي اتان پاڻي ڀري آ جهنگ آهي هڪڙو ان منجهه ڪو کڏو وغيره آهي پاڻي ان ۾ بيٺل آهي فقير کان هن ايترو ڪجهه پڇا ڪري سو هي ته نڪري پيو سو هاڻي فقير به انهي رستي تان ڪو ويندل هو هاڻي هي آيو انهي تلاء تي جيڪو فقير هن کي ڏس ڏنو اتان هن پاڻي ڀريو هاڻي پاڻي ڀريو اچي پيو پنهنجي زال ڏانهن اچي ڏسي ته هن واري زال اتي هجي ئي نه ته هي پريشان ٿي ويو سو چوڻ لڳو ته منهنجي زال کي آئون هتي ئي ويهاريو هيس، زال منهنجي ڪيڏانهن وئي؟ سو هاڻي هتي هتي ڳولڻ لڳو، مٿي تي هٿ اچي ويس ته ڇا ٿي ڳوليو؟ سو پنهنجي زال کي هتي هتي گهڻي هن ڳوليو پر زال جو ڪو اتو نه پتو. هي پريشان ٿي ويو. سو هاڻي ائين ئي سڄا جهر جهنگ اهي علائقا هتي هتي هن لتاڙيا پر زال جو ڏس پتو نه پيس ۽ گڏ ننڍڙو ڇوڪرو به هئس. ان مائي سان گڏ سو ڇوڪرو ئي ننڍو ويو ته هن واري زال به وئي. سو هاڻي هي نڪتو اتان آيو ڪنهن ڳوٺ ۾ هتي هتي پڇا ڪرڻ لڳو ۽ چوڻ لڳو ته ادا منهنجي زال ههڙي ههڙي رنگ جا ڪپڙا گڏ ڇوڪرو آهي ڇا اوهان ڏٺي؟ سو سڀن چوڻ لڳا سو اسان تنهنجي زال کي نه ڏٺو. سو هاڻي ڪافي علائقا هن هتي هتي پڇا ڪيا ڳوٺ جهر جهنگ هي هو ڪو ماڻهو نه ڇڏين سندس زال جو ڪو ڏس پتو نه پيس. سو هي پريشان ٿي ويو، سو چوڻ لڳو ته آخر منهنجي زال خبر ناهي ڪيڏانهن وئي. سو هاڻي آيو ڪنهن وٽ رهيو. رات هتي گذارين، رات هتي گذارين، هن کي ٻه ٽي ڏينهن ٿي ويا، سو زال جو ڪو ڏس پتو نه مليو.